السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله نشوفوا مع بعضنا كيفاش نديروا طلب استلام نهائي لمشروع ما، يعني demande de réception définitive، يعني تكون بشكل نهائي. هذا هو اللي راح نخدموا عليه، يعني هذا هو الفورميلار اللي راح نخدموا عليه. انا حطيته لكم اسفل رابط الفيديو دركا باش ما نطولش عليكم، ندخلوا مباشرة في ملء هذا الفورميلار نتاعنا. انتربريز خالد بي جالما لو 19/09/2015، لادريس تاعنا ري 1 نوفمبر جالما، ا مسيو لو بريزيدون دو لا بي سي دو جالما. دونك نديرو لوبجي تاعنا نديرو دوموند دو ريسبسيون ديفينيتيف، وندخلو في الموضوع. Ne venons pas la présente. Veux demander de bien vouloir nous fixer une date le plus tôt possible pour effectuer la réception définitive relative à la convention numéro 255 du 1er janvier 2015 ayant pour l'objet de réalisation des hangars métalliques dans l'attente d'une suite favorable. Veuillez agréer, monsieur le président, l'expression de nos salutations distinguées. On a un dérou la griffe de l'entreprise, de l'entrepreneur interne. يعني تكون في الاخير هنايا فيزا اي كاشي دو لونتربريز.